غیبت نعمانی‌ده کی، حدود 800 ایل بوندان قاباق یازیلیب، اورادا بیان ائله‌ییر قیام شیخ فضل‌الله نوری، جزو علائم ظهوردی. آقای آل اسحاق دئدی: «من کیتابلاری اوخویاندا بو قصه‌نی مخصوصاً نقل ائله‌یم، اونلار کی مرزین او طرفیندن قولاق آسایلار.» آقای آل اسحاق دئدی: «من علائم کیتابین اوخویاندا گلدیم، یئتیشدیم بیر یئره، گؤردوم یازی امام زمانین لشکرینه اول گروهی کی کؤمگینه گله‌جک، باکیداندی و اونلارین رئیسلری بیر دنه باکینین اطرافیندا کتدندی به نام قوروس یا قروس.» آقای آل اسحاق مرحوم دئییر: «دوردوم آیاغا، بونا گؤره گئتدیم باکییا، گزدیم، او کندی تاپدیم. کندین اهلینین روحیه‌سین من باخدیم گؤرم آیا مناسبدیر بو ایشه یا یوخ. گؤردوم شایسته‌ترین روحیه ائله اورادادیر برای قیام.» آقا، امام صادق آقا بویورور کی، علامت ظهور بیزیم مهدی بودور کی، امت پیغمبر ضعیف اولاجاق. الان گؤر ضعیف اولوب یا یوخ. دوشمن مسلط اولاجاق. گؤر مسلط اولوب یا یوخ. فتنه از طرف یهود مسلمانلارا باشلاناجاق. گؤر باشلانیب یا یوخ. فتنه از طرف رومیان، یعنی غرب، بر علیه مسلمانلار باشلاناجاق. گؤر باشلانیب یا یوخ.